دے دشمنوں تے لعنت مولا علی دے قاتل تے لعنت پاک حسین دے دشمنوں تے لعنت امام زمانہ دے منکراں تے لعنت سلیمان مولا علی نعرہ حیدری بسم اللہ الرحمن الرحیم صلوات سارے سرکار وارث زمانہ دے واسطے مل کے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ والصلاة علی آلہا ویا عزیر المؤمن یا ناصر النبی یا عدف النائب یا قوت القوی یا فارق القطائب یا قوتل الغبی یا مصدر الغرائب یا عالم الخفی یا قاہر العدو یا والی الولی یا مظہر العجائب یا مرتضی علی یا مرتضی علی ولی انت مقصدی واللہ لا اکسر عن ذیلکم یدی اما بعد فقط قال الرحمن فی القرآن بسم اللہ الرحمن الرحیم ادعونی استجب لکم صلوات زندہ سلامت رہو 12 14 کا صدقہ ہر دکھ ہر تکلیف ہر مصیبت ہر وبا مخالف محفوظ رکھو جتنے سادات غیر سادات مومنین مومنات شریک برسا خالق تو قدم قدم ساتھ ساتھ عبادت شمار فرما بانیان مجلس خالقنا بایاں عزیزاں آپس میں اتفاق و اتحاد عطا فرما وسط درامن ویڑے جلے ہر سال خرچ اخراجات جمع کر کے بہن برا کو اپنے گھر دعوت رہی اور خالق مال رزق صحت ایمان برکت عطا فرما جو سکدن 12-14 کا صدقہ خالق خصوصاً ذمہ دعالے میں خالق ہر سکدن والیکم 12-14 کا زوار اپنے وارث کا سچا نوکر اور خالق حوادثات زمانہ ہر ازادار دی حفاظت سارے امین اکھو خالق سرکار شہزادہ علی اصغر دی پاک مدد کا جنکم عطا کی تسمقصر جو سکدن اولاد نبینا عطا فرما صلوات کا پڑھو سارے مل کے پڑھو
کافی وقت دی مجلس شروع ہوئی، تھکے ضرور بیٹھے سو، لیکن دو مقام ایسے ہیں جتھاں باہن والے بندے دی زندگی حسین ودا چلے یار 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 ایک جڑا خوش نصیب جتنے جی کربلا بیٹھا رہے لیکن زوار بن کے بیٹھا رہے کون دی زندگی کو حسین ودا چلے دوجا وہ خوش نصیب جڑا حسین دی مجلس سے جاندے جتنا وقت حسین دی مجلس سے جمع پہ کریم کربلا دے ذکر جمع دے کریم کربلا اتنا دی زندگی کو ودا چلے یار یار تو جو ہے کافی وقت دے مولا دے مدا خان بیٹھن انہوں نے پریشانی حق تے ہیں غریب یہ ہون تھی دے پین ترائے تھی گا جڑا 3 بجے آئے تو 3 بجے نہ پڑھے تو انہیں آمن دا فائدہ کو چھوئے میری ایک مصیبت ہے میں 12 بجے آواں میں ای پاسے ہوں گے لے آنا جڑے ویلے پڑھنا ہوں دے بندے آدھے نے ہونے آنا پہ ممبر دی قسم میں مولا دے مدا خانہ کو تنگ کرنی ہے یا رب مجھے مرکہ خلد بری دکھا توجہ ہے ایک بزرگ میرے ذمہ دعا لائیے میرے کتے زواری دے نمنگے دعا جتنی دیر میں بیٹھا رہی ہیں 3 ذاکران دے بارے نیندر کیتی ہے جہاں نیندر کیتی ہے حسین کو نہیں سڑیں دا باغی اگوں مرزا دبیر ایک دعا منگیے انہوں کو دعا دے طور تے میں شروع کر دیتا یہ فضائل ہے ہن ہر ایک چیز دا میں علیحدہ کرام مانا تو میری قسمت جڑے پڑھے لکھے بیٹھے مرکہ ادب اے لفظ تا سنا ہوئے ادب دے مختلف صنفاں کو ملا کے تو ان دا ایک کتاب چا بنا گیا مرزا دبیر پہ فرمائے دے یا رب مجھے مرکہ خلد برین دکھا جنت دیاں جتنیاں قسمیں ان ساریاں دا مرکہ بناؤ تو کو کربلا آدم یہی سن کے سو یا رب مجھے مرکہ خلد بری دکھا تصویر زندگانی دنیا و دین دکھا عفو اے جڑے بندے سجدہ دے دیو کیا دیو سجدہ شکر العفو معافی معافی فرمائے دے اگتا ہے تخم عفو جہاں وہ زمین دکھا توجہ ہے یاری اگتا ہے تخم عفو جہاں وہ زمین دکھا تصویر شہزادہ روح الامین دکھا مٹی میری عزیز اگر وہ زمین کرے پھر خلد بھی پکارے تو بندہ نہیں کرے توجہ ہے میں ایمانی پڑھی رہا سا یہ میرا فن نہیں پتہ نہیں کیا ذہن چاہیے میں شروع کر دیتا توجہ ہے فرمائے ہر کہیں کو اپنے اپنے مرتبے دیتے نہیں رضوان جنت ہوئے جڑا جنت دا پارے دار ہے فرمائے رضوان نامور کو
मुबारक दरे जिना, रूहुल अमीन को सिदरा, मसीहा को आसमां, अख्तर को बुर्ज, दुर को सदफ, गुल को बोस्तां, हमको जनाब शाह शहीदां का आस्तां, बैठा जो दर पे अर्श उला उसका हो गया, जिसके हुए हुसैन खुदा उसका हो गया। ये आ गया तो जो है बैठा जो दर पे अर्श उला उसका हो गया, जिसके हुए हुसैन खुदा उसका हो गया। इतना ही एक बंदा बैठा, मैं ख्याल उंगले अखी नूटी बैठा, 28 नारे जेड़े जुड़ में मरे थे। अच्छा लगा गया जहानू लगा गया ये इथों लगा गया। मैं ही परवाह नहीं की थी ना, मेरा ज़हन को अजीब ज़हन है। मिर्जा तबीर अलैहिर्रहमा करीमे करबला, करीमे करबला, करीमे करबला यानी हुसैन दे बाबे दी मज़ार ते खड़े जिवें हुण बंदे इकट्ठे थी वेंदन पीर फियासन शाह आ गए यार जुलो यार मसाइब सुन सुन नामवर की ते बंदे भजदन। उन्हें डिठा हिंदुस्तान दा एडा वाला शायर है, कशे तो पड़सी वो ही समझा कशे सुनना चाहते सर चैसो बोलन कोई मिन्नत नहीं, डिठा हुआ कशे सुनना चाहते इस करके। पर जो कितने बंदे जेड़े जियारत करें ये ऊं पासों खड़ा जै पासों नादर शाह ईरानी दा वो जंजीर लथा पे जेड़ा वो गल च पा के अपने आप को अली दा संग सदाया। यार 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 अजीब जिहा मुसद्दस मेरे को बड़ा पसंद है, हालांकि मेरे ये ज़ाकरी फन मेरे नहीं प्यारे मैं ही वास्ते पढ़ चुका इल्नब के अली दी मज़ार तो देख के या अली लोग चांदन कैसे सुनावा सारे दौर की बात है जेड़ा कैसे सुनाते कैसे गिनदे, लेकिन या अली मैं तो दसना चाहता मिसरा के बस आपसे तौबा नहीं लेता, जन्नत भी आला तो ये अदना नहीं लेता। अगर पूछती क्या मांगता है क्या नहीं लेता, मैं नाम ज़बां से किसी शय का नहीं लेता, जुज तेरी रजा के मुझे कुछ मंजूर नहीं है, बंदा तेरा मद्दा है मजदूर नहीं। या बस इतना ही पढ़ना। इस गम दस्त का खालिक के गम से कोई और जुमला नहीं जिला मैं आज पढ़ना ही। जिंदगी गुजर गई हुसैन दे जिक्र, जिंदगी गुजर गई सारी जिंदगी तेरे मुर्शिद अली दू मकाम ते कदम उबाले चैन। एक नु मुख्तसर गल मेरे जहन च नहीं आई, बड़े मदा खान बैठे काफी आमने मस्जिद दो वन्या ता उबाले कदम, मैदान दो वन्या लेकिन उन्हीं दी ढल दी अदरात अली भी बे औलाद ही फरमा दिए। आज मेरे बाबा अपने घर जो तुरे आज उबाले कदम निश्चय कदम चाहता सा सामने घर तो लिठस दूजा कदम चाहता हुसैन दे दर तो लिठस
تریجا قدم چاہتس محمد حنفیہ دے درد رٹھس عدد چیجے دروازے تو گزر کے چوتھا درہا علی مٹی کے بیٹھے چوتھے دروازے تو دیکھ کے اتنا آکس عباس تے کو آکھن آیا آج تو بعد یہ جانی تھے انہا دا پردہ اس غم دا صدقہ خالق ہے غم اتنا روابی موقع دی مناسبت ہی نہیں بس ذہن چاہ گئی ہے میرے مرشد علی ہر بندہ یہ سمجھ دے کربلا دا واقعہ سب تو مشکل ہے بہت اوکھا واقعہ کربلا دا لیکن میں حسین دی یتیمی شروع کر دیا نئی وقت میں تفسیر چونجا گھر چوں ابے والے پاسے گلی تیرے میں اتفاق سا تیرے مرشد علی پہلا قدم رکھا سینو بالے قدم چاہ کے اٹھائی یہ تھوڑی بہن بیٹھی ہے بابل جائی بابا آتا نا کہ ماں رمضان اسی میں تورے کو لکھ رکھ سا آج بابا وقت تو پہلے پیا میں دے دوہیں بینی آمن حسن مسلح چھوڑے تھا پہ نالین پاتی حسن دی پیشانی چم کے بینی آدھے جی بابا کلہ پیا میں دے حسن فرمیدے میں گلی قدم رکھیں بابے دے قدم رکے حسنے جی بابا پر میں وقت دا امام ہے پیو دے سر دے پانے بدنے لیں بابا میں آپ ہی نہیں آیا میں کو تیرے دھیاں بھیجے اور میں جہتے کو بھیجے وہ دی چادر دا واسطے پچھا بڑھا یہ بلے تیری ضرورت میں علی کو نہیں تیرے بھینی کو ہے حسن فرمیدہ میں پچھا بڑھا علی قدم بدھائے باب الفیل علی اندر قدم رکھا ستے ہوئے مسافرہ کو جگایا نماز پڑھو کہ میں لکھے نہیں کہ ملون مون دے بر ستا ہوئے علی نہیں آکھیا اٹھی نماز پڑھ کھبے پیر دی ٹھوکر ماری اٹھی تو کیا سمجھ دیں علی دی نگاہ تو لک سکتا ہے نہ تو لک دیں نہ زہر آلودہ خنجر یا تلوار لکتی اٹھی میں تیاری کہاں آیا تو تیار تھی غازی دا بابا تیار میرے وطن دا سردارہ ہوں اتنا آکے علی گلدستہ آزان پہ آیا زندگی دی پہلی آزان 90 مربع میل تک علی دی آواز پہنچی اللہ اکبر 4-5 سال دے بچے تڑپ کے اٹھ بیٹھے پیو ماں دے مونڈا لا کے دن سنو ہوئے سردار کی آدھا کھڑے میرے لالا کی آزان دے دے آزان کھڑا رہے دے آدھے ایسے سمجھے آزان ہے لیکن سا کوئی میں محسوس تھی دے آدھا کھڑے لوگو میں نے دیاں یتیم دیکھی لے لوگو میں نے غازی یتیم پہ یتیم دے سادات غیر سادات تیری آزان مکائی اتنا زیادہ جلدی میں کر نم سکدا گلدستہ آزان چھوڑیا نمازی دور دے پہن کو وضو بیا کریں دے جلدی کرو علی دے پچھو نماز پڑھو علی سیدھا مسلح تے آیا واجب نہیں 2 رکعت نماز تحیہ مسجد کیونکہ لوگ آمن صفحہ بڑھن دے علی واجب نماز پڑھاوے اللہ جان دے 2 رکعت نماز دے نیت کی تیس علی نماز شروع کی تھی تکبیرت الاحرام رکو سجود پہلا سجدہ موقع میری مجلس پہلا سجدہ علی دیتا سر چایا جھکدا پیا دوجھے سجدے علی دا ہک قاتل نہیں 3 قاتل اتریے ملون دوڑن ایک دی تلوار ستون لگی دوجھے دی تلوار دی نوک محراب اچ اٹکی کائنات دا سب تو وڈا نمازی جھکدا پیا ہا 2 ہتھاں توڑ کے کئی دفعہ دی زہر آلودہ تلوار علی تیوار تھی ہا علی کھبا ہاتھ زمین پہ ٹکیا
رت بھری ریشتے حق پھیرے آسمان تو دیکھ کے فرمایا فزتو برب الکعبہ، رب کعبہ دی قسم اج علی کامیاب تھی. دستار کٹی سر دو حصے جبریل دا تاج لتھا صدا بلند تھی قد قتل الامیر المومنین. میں تیرے کو پوچھنا جی میں علی دی اذان ہر کہیں سنیے یہ میں قد قتل الامیر دی آوازی ہر کہیں سنی ہر کہیں سنی چند قدمات گھرا کیا علی دے دھیاں نہیں سنی. مسلح چھٹائے حسن ویر اللہ جانے کوئی اعلان ودا کریں دے قد قتل الامیر المومنین. اللہ جان دے علی دے پتر دوڑن بنے جے بھتریجے 29 ہاشمی گلی دا موڑ کٹے نے اندر داخل تھائیں مسلح تے ستا ہوئے ایک 13 سال دے شہزادے دی جولیے جڑا آدھا بیٹے بلاؤ میں اللہ راسی دا بابا بلاؤ میں مسافر دا بابا حسنہ دے حسین ایک کاؤں نے جڑا سارے کلو پہلے پہنچے ہاتھ بان کیا دے میں تیرے نوکر عباس غازی تو پہلے کی میں آئے آدھے دوڑا تو آدھے پچھوا میں گلی دا موڑ کٹے میں ڈٹھائی جاتے مسجد دی دیوار شاکائی میں ڈٹھا ایک بی بی جنے پاسے تے ہاتھ آئے اشارہ کر کے آدھے غازی ہو رہا میں کہ کون میں کو بچلا سڈا ڈالی آدھے تڑی امڑی بطول رو لگیا